تے ایں کر ہݨ توں میکوں گاݨا سݨا یار۔ ہݨ یار۔ اوے کھما وے چھونا وے چھما وے کواں وے۔ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہ۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اڄ میں تہاکوں ہک اپݨے دوست نال، ہک بھرا ہے، تے اوندے نال ملاقات کروینداں۔ اور صبر نہیں ہو رہا یار۔ گانا وی سݨویسی۔ تساں انجوائے کرائے، جسٹ فن، صرف مزے واسطے، انجوائے واسطے۔ بقایا اللہ خیر کریسی۔ چیک کرو۔ کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ اچھا، ایہو کیا نام ہے تیرا؟ صدام؟ ہاں۔ تے ایں کر ہݨ توں میکوں گانا سݨا یار۔ ہݨ یار۔ اوے کھما وے چھونا وے چھما وے کواں وے۔ مجھے مارو، مجھے مارو یار، تم مجھے مارو۔ واہ، کمال۔ زندہ باد بھائی، زندہ باد۔ بہت شکریہ جناب۔ تے ہݨ تساں اینکوں آکھو، جیڑھے ݙیہدے ٻیٹھے ہن، جیڑھے انہیں ݙیہدے ٻیٹھے، انہیں کوں آکھو لائک he کرن تے شیئر ہی کرن۔ آکھ۔ ہاں، لائک he کرو، شیئر ہی کرو۔ ایݙے ݙیکھ کیمرے۔ ہاں۔ نظر کیوں نہیں آیا؟ آگا کریندا رہے؟ ہاں۔ اچھا۔ آیا کر یار، گپ شپ کر گھندے رہسوں۔ ڳالھ دی، سردیاں کیویں ہن؟ واہ۔ سردیاں تے ٻہوں زیادہ ہن نا؟ ہاں۔ اچھا۔ وہی ہے۔ ہیں؟ وہی ہے۔ ہاں، خشک سردی ہے نا؟ ہاں۔ پورا پالا پونا پئے۔ ہاں۔ اچھا۔ آیا کر یار، روزانہ گپ شپ کریندے رہسوں، اڳیں جیویں آندے ہیں۔ ٹھیک ہے؟ ہیں؟ زندگی دا پتہ ہے کائنا؟ ہے پتہ؟ اڄ پتہ کائیں، اڄ ٻیٹھے ہیں، کل پتہ ہوسوں یا نہ ہوسوں، ہیں؟